ڀلا ڀلا پهلوان سنڌ ڪندا سوٽي ننڍڙي ٺاڪر جي نام جو عنايت الله خاصخيليء ڪم مان ڪن خان محمد شورا خان هيڏا توکي سڏين پيا يار توکي پنهنجي ٻني ٻارو ملن جو ڇا آهي. ادا خان محمد هيڏا توکي دوست انعام پيا ڏين. ڇا آئون اهو مل آهيان؟ مون کي ڪير ڀاء رمضان ڪوٺائي مون کي ڪير انعام ڪيو او شيدي او شيدي شيدي ڇڏ شيدي ائين نه ڪر شيدي جوان ٿي جوان ٿي ابا هاڻي هن جا مل مراد پنهور وڙهندو. ڪير منا توري تاڙي لڳي پنهور جي لاء مل پنهور وڙهندو بابا مل پنهور تاڙي لڳي شهر جو سفر ڪري ابا هاڻي مراد پنهور وڙهندو ها. جي هوشيار ٿي لاشاري هتي لاشاري گهڻا ابيلا پوئتي. تجارتي لاکا. اعليٰ شهري اعليٰ شهري جي وزير لاشاري لڳي تاڙي لڳي تاڙي. واه جت واه واه نعرا واه. جي مل پوئين مقابلو سخت آ پر مل نصيب آ جنهن کي مير شاھ بادشاھ ڏياري. واه واه جت واه جي نعرا جي واه واه مصطفيٰ نعرو واه واه مجيد جت واه بس بس مجيد بس مجيد بس. لڳي تاڙي تاڙي مجيد جت واه تاڙي تاڙي تاڙي. ايندا انشاء الله تعالي منهنجا گادي نشينن سائين گل محمد کي کپي ته متان به نه موڪليو لاهواري ڏانهن سائين گل محمد صاحب هٿ پئسا عمر شيدي وڏي مهرباني ادا مشتاق سائين اشتاق الله خوش ڪريس هڻ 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 مشتاق لاشاري جي مهرباني جيڪا قرب قدم ڀري سائين ملاکڙي ۾ آيو الله خوش ڪندس هوشيار عنايت سائين گل محمد شاھ ملاکڙي ٻڌا وڏي مري واه عنايت خاص ڪري پٽ جا. واه سيدي واه. هوشيار ٿي. عبدالله واه واه. تاڙي لڳي تاڙي لڳي تاڙي تاڙي هي هي پهرين مقابلو سخت آ هٿ بجي آ سائين فرحان شاھ جي سهڻا سيد سيدي آ راڻا هل سيدي راند پيو هلائي هل جي پيو سيد بچي پيو جي واه ويو ادا ويو ادا ويو واه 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 چلو سيد واه ها حسن خليفو راڙي کي قابو ڪري واه سيد ڇڏائي پيو واه سيد تي ڪارگيري واه واه ها تاڙي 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 تاڙي. حضرت باب بلاول ڪوٽا ويتا ممن تي ملاکڙا مجين واه راه رشيدي واه واه شيدي واه. سهڻو سيد سائين گل محمد شاھ ملاکڙا تي ته هن جي وڏي مھرباني هٿ ڀيجي آ چايا مست هن جي هٿ هڻڻ لاکي. دلجري سيد سيد واه بس بس رائبه بس رائبه سيده رائبه تنهنجي مرضي آ سيده ڇڏي ٿي. سائين گل محمد شاھ جي وڏي مھرباني ان ميلي ۾ گادي نشين ملاکڙي تي تان سائين مراد علي شاھ يا صاحبزادا انهن جي وڏي مھرباني ملاکڙي تي تان بس رائبه شيدي بلاول ڪوٽائي محمد سومرو. ادا هي شيدي آ ڪونه مڙندو. واه شيدي ڪڏهن نه ڇڏي. هل ٺپ ٻوڙي ايندئي سيد کي. واه راڳ شيدي واه امان جو راڳ شيدي جو. الله انهي کي خوش رکي. هن چيو ته منهنجو 1000 رپيا بل آ، 2000 رپيا بل آ، صدام ملالا مل وڙ. بابو هي ٽئين نمبر جو ملاح اسين پهرين جا آهيون. تان مير شاهه جي ملاکڙي ۾ ويس، مير شاهه بٺوري ۾ منهنجي ايتري عزت ٿي. آئون انائونسر آهيان، آئون پنهنجي طرفان 500 رپيا هن جوڙي تي بل ٿو رکان ۽ خان بهادر شوري جو 1000 رپيا بل آهي. هاڻي بل گهڻو ٿيو استاد قاسم؟ 2500 رپيا بل ٿي ويو. لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي. واهه واهه شيدي واهه. واپار ڪونه بچڻ راشدي ڪونه عاملا واپار وا هي هن دور جا بادشاهه پهلوان آهن. ۽ سڀن کي ڀاء بابو وٺي جي وڏي مهرباني چاچا رجب ميمڻ اسان جي پريس ڪلب جي صاحب دوست سڀن جي وڏي مهربانيون. واپار تنهنجي ڪاريگري راشدي تنهنجو عملو شيدي جو عملو پاڻ بچي ويو پاڻ چنگائي ٿو. گولي چيمبر ۾ فٽ آ، ڏسون ٿا هن وقت جو انتظار. اها شيدي آ، اهي خانداني شيدي آهن. قدر ڪيو. لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. پئسا رکو نه رکو تاڙي وڄايو. مراد پنهور جو قدر ڪيو. غلام بي بي شيدي جو قدر ڪيو. لاڙ جي سڃاڻپ آ شيدي. جيئو شيدي جيئو. قدر ڪيو وڃيس ٺاڪر جو. هٿ ڀيا غلام نبي شيدي مراد پنهور. اهو استاد اسان جو وڏو ڀاء مشتاق لاشاري جنهن اوهان کي ٻه ٻول ٻڌايا تمام بهترين جوڙي غلام نبي شيدي هن ٺاڪر کي انعام ڏيو. غلام نبي شيدي مراد پنهور. واھ بٺورا جا ماڻهو آ ائين ويهي ملاکڙو ڏسندا ته اوهان کي مزو ايندو اسان کي ايندو تاڙي لڳي تاڙي لڳي هل. هٿ پئي آ غلام نبي شيدي مراد پنهور ڪريو گنور مراد پنهور جي هل واھ حبيب الله چئي ٿو منهنجو شاگرد صاحب. واھ غلام نبي شيدي چيل ۾ اسپرنگن مراد پنهور غلام نبي شيدي ڪئي شينهن پهلوان. غلام نبي شيدي انا عنايت قدر ڪري عنايت اوهان کي وري ملون ڪري غلام نبي نه غلام نبي غلام نبي نه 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 غلام نبي شيدي هل هينئر ته 70 آهين تو ته پاڻ فيصلا. غلام نبي ائين ڪونه ٿيندو غلام نبي اها ادا مشتاق. ههڙو پهلوان زندگي مراد گپت ڪونه ڪئي آهي ههڙي مرد گپت. ابا ماڻهو ٿڪندو ته کجور ڪندو. چوندو آئون ٿڪي پيو آهيان واهه بهرحال سيتي اوهان کي سچي ڳالهه ٻڌائي پر ان خوشي ۾ هڪڙي تاڙي وڄي مل گڏا زور سان تاڙي لڳي. غلام نبي غلام نبي شيدي مراد پنور هل پنور ڦسي ويا شيدي مان شيدي شيدي آ پنور پنور آ ها اچي رضي لشاري سندرو کان رضي مونکي ياد ئي ڪونهي غلام نبي شيدي مراد پنور هي مل ڏسي آ سنگرو ائين دکائي جا آ پٽ پنور آ شيدي لڳي واھ پنور پٽ واھ تاڙي لڳي پنور جي پنور جي تاڙي لڳي واھ پنور واھ. انهي شيدي ڪهڙو آني بچي ٿو ڪهڙو انهي شيدي مل واقعي به شيدي اهو مل شيدي اهو ٿورو اهو ٽڪت ڪري وڃي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي. ابا وئي ري ابا تي وئي ري وئي ري اتي ڪير به نه ابا تي وئي ري ابا سنڌ پلي وڃي نه وياري اچن پيا وري لچ کڻو لچ کڻو اهي وري ڦٽائين ٿا اهي وري اچن پيا اهڙي پاور ابا اڃا هڪڙو چڪر رهيل شيدي جو وئي ري اڃا هڪڙو چڪر ٻوڙائينداسين سيد کي ٻه چڪر ٻوڙائيان وئي ري ٻه چڪر ٻوڙائيان. اوهان کي ٻچن ساڻ آباد هوندا جي اوهان ملاکڙي کي چار چنڊ آيان الله آگي ڏينهن قيامت جو ڏينهن خدا ڪندو چار چنڊ لڳل هوندا واقعي به. هاء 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 هاء. عنايت خاصخيلي عنايت خاصخيلي رزاق شيدي واھ مير حسن تاڙي لڳي. هٿ ڪيڏا ڪڍو وڃي. رزاق شيدي رزاق شيدي عنايت خاصخيلي. هيڏانهن ها ڀل. با قاعدي. ڀاء رجب ميمڻ جو 500 رپيا بل تمام خوش طبع ماڻهو آ تمام خوش طبع ماڻهو آ يا الله عنايت الله خاصخيلي عيد جو پارت هي ڳوٺ ۾ به ڪٿي ڪونه آ. ڀٽي برادر جي وڏي مھرباني جن کي الله خوش ڪري ڀٽي برادر جي حمايت ۾ جو عنايت خاصخيلي ڀٽي برادر جي مھرباني. دوستو ضروري اعلان ضروري اعلان ڪندان پندرهين صدي ۾ سيد ۽ قرآن بتان جي سيد ذات کي سڃاتو تو ٻنهين جانن کي سڃاتو سيد ذات اعليٰ آهي هيترن ملاکڙن ۾ هيترن ملن ۾ هڪڙو سيد تاريخ جو خاص ڪليدي هڪڙو سيد جيڪو ٻئي. وزير لاشاري ادا سيد جو سڀ قدر ڪري سڀ سيد کي انعام ڏي. واه واه وزير گهماء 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 وزير گهماء انعام خاص ڪري جو انعام ڏيو خاص ڪري جو قدر ڪريو گهماء بابا سرين واه وزير لاشاري جا گهمائيس ڀلي اهڙو گهمائيس جيسين ڪڻڪڻ ۾ لابارا پون بابا سرين واه.